مرچی پنجشنبه 1 مئی سال 2025 شما حالان زرمبش بلوچی گوشدار گایت منم شپ حالان سرباز وفا درستان پیش سر حالان گوش کریں بی این اے میں برطانیہ 5 شہران بلوچستان بارہا بسر پدی تالان کنگا کارزار بلوچ کٹوی مہذبینا آجوئی جنگل براز بولیدہ کشند ٹولی سروں کا کوشش موری بی ایل اے منتا بی ایل اے کا مشق ارش تعمر شنکرتک پاکستان لشکر مرتعی کاربندن علاج صاحب گندگ بند تربتک پاکستان لشکرہ میڑا جنگ بتگیں سہیم مردم پجارگ بتگیں جب پسنی تربتا پاکستان لشکر 4 مردم آوار جاتا ہے ڈیر بوٹے کشند ٹولی ٹھپی بتگیں سروں کے مرتا پنجگورا لیبیز کاربندے علاج دس کرتا سرجمے حالانچہ محلب بلوچہ دلگوش کنید بلوچ نیشنل موومنٹ بی این اے مامم برطانیہ ہے 5 شہران ترامی تگی رنگیا آگاہی دیو کین کارزار برجم داشتگ ایشانی مول بلوچستانہ برجاہیں آجو یہ زرمبشت مردمی حقانی مزنی کچیا بگیری امیان استمانی تکا ریاستی زوراکیانی سہارا کنگت یہ کارزار پارستہ برطانیہ ہے جہاں منندمیان راج بلوچستانہ زور بیگواہی سیاسی کارکنانی آزار دیگ ادگا زوراکیانی بارہا صحیح کنک بوتگند ایک کارزار ہفتہ اپریلا چلندن نامدارن ٹرافلگر سکوائرہ بندات بوت ایشیا چپد 19 اپریلا آکسفورڈ سٹی سینٹر 21 اپریلا کنگز پریڈ کیمبرج 25 اپریلا بیکنن اسٹریٹ گلاسگو او گڈیا 27 اپریلا مانچسٹر آگو مردمہ رہوت او بلوچستان بارہا گپو تران بوتگ بی این اے میں باسکاں یہ جہاں چا 5000 گیش پنتاک بہر کرت او رہگوزی مردم بلوچستان انیگیں جاورانی بارہا صحیح کرتند پاگاہی دے گا بوتگیں کارزار میانہ بلوچک جہتی پتر بی وائی سی اے راشونانی بگیریا انیگیں مہتر ہندی بیڑانی سرا گپ جنک بوتگ بی وائی سی اے راشون ناراہی دزگیر کنگو بالادو سسائی آزار دیگ بوتگنت او آیانی سرا دروگین کیس جنک بوتگ اے کارزار بنکی بنگپ ہمیشہ تنت ایشانی پارستہ بی این اے ما میان راجی تک دل گوش پر رہنگے کوشست کرت گلے ردا اے آگاہی تالان کنوکیں کارزار نا اے اوکا بلوچستان مردمانی جیڑہانی نیمگا دل گوش گور کنگت بلکہ اے مادن کوشش تیت دان جہانی تکا اے جیڑا سہارا کنک ببند امیان راجی ترام گیٹ بلوچستان جاورانی سرا دل گوش بدینت بلوچ راجی آجوئی سنگر براس جارکش بلوچانہ مرسانگ دراوتی شنکرتگیں درشانی اگوشتگ کہ براس سرمچارانی دستہ دزگیر کنک بوتگیں 2 پنجابی نذیر احمد غلام حسین جہمنند اٹک پنجاب و ظفر اقبال محمد زمان جہمنند اٹک پنجاب 29 اپریلا گو پہریزگو مردم گیری رہبندانی ردا پر سلامتی الکنک بوتگنت مردم براس سرمچارہ مستونگ ہندرینگڑا یک کاروائی میانہ دزگیر کرتگنت بلچہ بنداتی جست پرسا پد زانک بوتگنت کہ آگوں ریاستی ادارہ لشکر یا چیریں ادارہاں ہچوڑا ہم گرنچ نانت بلوچ زرمبشتے بنکی شونداتا نیردا اے مردمانی راج زبان یا پجار بنیادہ نشانک کنگے جا آگوں مردم گریو آشوبی لے کہا چارک بوتگنت و آگوں عزت و شرپا یلکنک بوتگنت اے کار براس بنکی لے کہے پدریں درورند کے میں جنگ چونے ہم راج یا مذہب لس مردمانی بگیریا نینت بلکہ زور گریں ریاستوں آئیے لٹو پلی نظام بگیریائن بلوچانہ وتی درشان گڈیا گوشتک کے براس جہان درسیں آجوئی لوٹو کے راج انسانی حقانی ادارہ و باسمائیں مردمان گوشک لوٹیت کہ بلوچ زرمبشتہ چا پاکستانی دروگیں ہیلہانی چمہ مچارند بلوچستانہ برجاہیں جوہد یک گوستان کی راجے ہستمان وتی سر ڈگارے سرا حق کے ہاترہ جنگ حق کو رہبندانی بنیادہ جنگن ماہ مک ہما تواراں وشت کنے کہ انصاف آجوئی و انسانی رہبندانی منو کند بلوچ لیبریشن آرمی جارکش جیہن بلوچہ مرا سنگ دراوتی شنکرتگیں درشانی اگوشتگ کہ بی ایل اے سرمچاراں بولے دہا یا کرشیا پاکستانی لشکر و چیریں ادارہانی جوڑ کرتگیں کشندہ ٹولی سروک ناصر کریم عبدالکریم کشتگ آئی گوشتک کے دوشنبے مغرب وحدہ الندورہ بی ایل اے سرمچاراں ناصر کریم عبدالکریم ہما وحدہ نشانک کرتگ کے آوتی سنگتانی ہمراہی یک گاڑی یا سوار بوتگ ارش آسرا ناصر کریم جاہی مرتگو آئیے یک سنگت زبیر سکا ٹپی بوتگ
آئی گوشتک کے ناصر کریم ظہور بلیدی چیر دستیا کشندہ ٹولی سروکیا کنگا بوتک اے ٹولی راہانی بندک گن سلاحان ترو گرد کنگ او گسام بیڑ برگو ورنا یعنی زور بیگواہی نشانک کنگو شہید کنگے وڑیں میار باریاں زور گریم پاکستانی لشکرہ کمک کنگا بوتک اے کاروانی جاہا پاکستانی لشکر اے ٹولیاں زر گرگ دزیو منشیات باپاری تچکا موکل داتک جارکشا گوشتک کے بلوچانی کشگے کاروائیاں ہوار بوگے سوابا ناصر کریم BLA نشانگے لڑا ہوار بوتک آسر مچاران کشتگو گڈی آسرا سر کرتک اے ٹولیا گوں بندوقیں درسیں کارمند نشانگانت آیانی سرو کے وڑا آہم زوت گڈی آسرا سر کنک پنت جیہن بلوچا ارش ذمہ منتگو گوشتک کے زور گریم پاکستانی لشکرو آئیے شریدارانی سرا میں ارش گون ترندیا برجہ بند کے ہما مردم لس بلوچانی سرا زورا کیا ہوارند بلوچستان لیبریشن فرنٹ BLA فا اواران ہند مشکیا زور گریم پاکستانی لشکر سرا بوتگیں ارش تامر چوتی جند رسانگ دری تنجا آشوب چینلا شنگ کرتک اے تامرا پاکستانی لشکر مرتگیں کارمندانی لاش ساپ گندگ بند یک ویگو گاڑی گندگ بیت کے آئیا پاکستانی لشکر سروگان کاشپا ہوار دیگا کارمند سوارند کہ آترندیں ارش زدہ قید چا آئیا یک کارمندیں ہم جستو درت نکند تامر بنداتا گندگ بیت کی BLA پہ یک جنگی کماندار بازیں کچیا سر مچارانا یک کوہے تہا آپریشن جا و شوربندی بابتا سرپد کنگائند چا جنگی کماندار سرپدیا پد آوتی کاروائی نیمگا درکپند جنگ بنداتا BLA پہ جنگولے شپ تہاریاوتی سنگرا ساڑیند کہ پاکستانی لشکر کارمند سنگرانی نیمگا سربند آیا نشانک کنند BLA پہ ردا یہ جہا یک کارمندے مرتگ چیشیا پد پاکستانی لشکر بازیں کچیا سرمچارانی نیمگا روگا گندگ بند کہ BLA پہ جنگول آیانی سر آگون ترندیا ارش کنند چیشیا بازیں کچیا لشکری کارمند میرند جنگ بنداتی لہتیں دمانا پد یکوی گو گاڑیے کے آئی لیفٹیننٹ کاشپو آدھگا کارمند سوارند سرمچارانی نیمگا روگا گندگ بیت کمو دیما روند کی BLA پہ جنگول آئیا گون ترندیں ارشا نشانک کنند چیشیا پد دیگا پک اپ گاڑیے سرمچارانی نیمگا روگا گندگ بیت کہ جنگول آئیے سرا ارش کنند آ گاڑی تچکا سوبین بیت تامرا دیما گندگ بیت کے پاکستانی لشکر پرپٹا سواریں ہفتو 8 کارمند دگارا کپتگند کہ BLA پہ جنگول آیا نشانک کنگو کشگانت ہمیں وڑا پرپٹا سواریں آدھگا کارمنداں ہم سرمچار نشانک کنند چشکی BLA پا اے سوب مندیں ارشا پاکستانی لشکر 13 کارمندانی کشگو 7 کارمند ٹپی کنگے گپ جتگت بلے تامرا گندگ بیت کی کما چکم 7 یا 19 کارمند مرتگند دومی نیمگا پاکستانی لشکرہ 2 کارمندانی مرگ و لیفٹیننٹ کاشپا ہوار 7 کارمندانی ٹپی بوگے گپ جتگت BLA پہ نیمگا شنگ بوتگیں تامرا پاکستانی لشکر ٹاپار دروگ کرتگند بلوچستان لیبریشن فرنٹا اے ارش 17 فروری 2025 مشکیا کرتگت تربت ڈنکا گم پاکستانی لشکرہ میڑا جنک بوتگیں سائیں مردم پجارک بوتگند 29 اپریل شپا پاکستانی لشکر کاروان سرا بوتگیں ارشا پد دیم پا دیمی میڑا جنک بوتگیں سائیں مردمانی نام نبیل احمد رسول بخش ہوت زکا اللہ سنگور علی سنگور و پیروز پنام ساربانے اللہ بخشند نبیل احمد و زکا اللہ سنگور گوگدانے جہمنندند و پیروز آپسر ڈکی بازار جہمنندند سائیں مردمانی لاش انگد پاکستانی لشکر دستان تو آیانی لاش آنکا ہولاندے گا نیند جنک بوتگی مردمانی بابتا گوشک بوگائند کی بلوچا جوئی لوٹو کی سلح بندیں گلے باسکند و 2 روز پیش آیا سنگر گپتگو پاکستانی لشکر کاروان سرا ٹوہیں ارشے کرتگ میڑا بازیں کچیا پاکستانی لشکر کارمند مرتگو ٹپی بوتگند بلے اے بابتا انگد چا سلح بندیں گلانی نیمگا ہچ وڑیں درشان دیما نیتگ گوادر چپسنیا پاکستانی لشکر و چیریں دارہانی کارمندان سائے ورنا آوار جنگا پد بیگوہ کرتگ آوار جنک بوتگیں ورنا یعنی نام عثمان بلوچ عبدالغنی عامر بلوچ داد بخش و وارث مومنند عامر بلوچ و عثمان بلوچ دوشی چا حجام دکانہ زور بیگوہ کنک بوتگند و وارث RHC نادرا جاہا کارا بوتگ کے پاکستانی لشکر و چیریں ادارہانی کارمنداں آوار جتگ بیگوہ کنک بوتگیں ورنا یعنی کہولان لوٹ کرتگ کے میزاہگ نو در برند و آگوں ہچ وڑیں در کانودی کاراں ہوار نبوتگند میزاہگ زوت آجو کنک ببند ہمیں وڑا چتربت دی بلوچ جدگال ڈنا
چیریں دارہانی کارمندہ مردم آوار جتگ زور بیگوہ کرتگی مردم نام مجید عبدالغنی شیر محمد کہ آبولید ہند میں ناز جہاں منندن اوچا کراچیہ تربتہ روگا بوتک کی زی مغربہ ڈی بلوچ جدگال ڈنا کرولا گاڑیا سوارین سلح بندی مردمان چا بسا ایر کرتگو آوار جتگو بیگوہ کرتگ ڈیرہ بکٹی گوستگین روچان کچیا گون سلح بندی مردمان میڑا ٹپی بوتگین کشندہ ٹولی سروکیا ٹپانی درد نسگ تگن تو مرتگ بٹا سندرانی بکٹی ٹپی بوگا پد پا علاجہ سکرہ برگ بوتگ کہ آودا آیا ٹپانی درد نسگ تگن تو مرتگ ارشا زماواری انگت ہچ گلا نظرتگ پنجگور سوردو بالی پٹ دگا لیویز کارمندے لاش دسکب تک کشک بوتگین کارمندے نام حسن جان یار محمد او آسری کورانے جہمنندند آزار دیگا پد تیر جنگو کشک بوتگ لاش پا حجدری چارو ٹپاس کنگا نادرا جہا برگ بوتگ کوشش سوا بنگت زانگ نبوتگ مرچی کی حال چمدہ اثر بوتوں پر گیشتریں حالا میں تنجا حضرمبش.com پچا رہے